خوش گلمیسینیز، منیم گؤزوم اوسته، باشینیزا دؤنه‌ییم. الله سیزدن راضی اولسون، الله سیزه کؤمک اولسون. الله سیزه دایاق اولسون. سیز بیزه دایاق اولورسونوز، میللته، الله دا سیزه دایاق اولسون. الله همیشه باشینیزین اوستونده اولسون. الله سیزی میللته چوخ گؤرمه‌سین. قوربان کسه‌یدیم سیزی. آقا، من بیر دانا سنه پیامیم وار ایدی. سن بیر دانا فیلم سیزدن پخش اولدو کی، قول یار گفتنی، هر کیم او فیلمی گؤردو، آغلادی. و ایران، بخصوص تورک میللتینین اوغلانلارینین غیرتینده یوخدور آناسینین گؤزون یاشین گؤره و ننه، دورما، اوتور، اوتور یئرینده، سؤزونو دئ منه. قارداشیم، قارداش. باشان دؤنه‌یدیم، قارداش. هارا گئدک؟ نمنه‌میز وار؟ نمنه یئیک؟ کیمه دئیک سؤزوموزو؟ سیزه قوربان اولایدیم، بیزه علاج ائیله‌یین. خیزانلار، کؤرپه بالالار قالیبدی، آنالار قالیبدی. نئینییک ایندی بیز، نه تای ائله‌یک، هارا گئدک؟ سیزه قوربان اولایدیم، آیاقلارینیزین آلتینا، باشینیزا دؤنه‌یدیم. الله سیزدن راضی اولسون، قوربان اولایدیم. ناراحت اولما. اولوب دا، نه، میللت اوچون بئله ائله‌میشیک دا، نئینییک دا؟ قوربان کسه‌یدیم سیزه. هامینیزا، آیاقلارینیز آغریماسین. قوربان اولایدیم، آغلاما. سن ده منیم عزیز قارداشیم، آغلاما. سنه من قوربان اولوم، گؤزلرین یاشین. آغلاما، باشیوا دؤنم. الله سیزدن راضی اولسون، سیزه قوربان اولایدیم. تمام میللت، بو میللتین سایه‌سیندن دویدولار. الله سیزدن راضی اولسون. ائولر دویوب. سیزدن چوخ-چوخ تشکر ائله‌یم. دا وی وسایل گتیرمه. دویدو جماعت. بو بتر سؤزدور. تبریزین اهلی، اورمیه. بو بتر سؤزدور، ها. نره؟ تهران. حاج خانیم تورکوسونده‌دیر. من فارسین دئییم. میگه دم این مردم گرم که اومدن به داد ما رسیدن. دم مردم گرم. جماعت دویدو. الله هامیمیزدان راضی اولسون. میللتین عینی دویوب. هر کتده. تمام بو کتلر، کتلرین هامیمیزی. الله سیزدن راضی اولسون. بیز سیزدن چوخ راضی‌ییق. تبریزدیر، تهراندیر، کرجدیر، مرنددیر، اورمیه‌دیر. بونلار بیزه چوخ دادرسلیک ائله‌دی، چوخ کؤمکلیک ائله‌دیلر. اگر بو میللت اولمایایدی، بو دؤولت مردوما بیر دؤولتین وئردیگی بیزه بیر دنه چادیردیر. چادیر وئریب. قوربان اولایدیم بو میللته. الله ائله‌مز، الله ائله‌مز. میللت چوخ غیرتلی میللت. ها، اؤز سازی بیر داها چپیرسن. بیر-بیرینین دالیندا دوراندیر.